ودا بدم كانسر مسحممه نتوم رقبات سدرا موت سبايا نودا محكم زخون جنزب مسحاتتتم كافل مؤون نزا حداري دقفو سلزين برون أبلعل ولد ولادم جاكينو ميسوقوا شعون أزا ميسكني تدا نودا محكم غتبل مسحاد بعل هفتي نغدك استقداد بدحر زامشتون أمونغو خلتي زي حسبو نقري فتر سلام أبب بزلخمو سلامكم يبزح نلوم دما حانت سبغتي نايتورك فيلم حزنالكم مسينا لنا نزا چانال حدشتن تخينكم سابسكرايب اندا قبركم نزا فيلم دما لايك اندا قبركم جمروا سناي سانحيد نودا تدحنلو انكو مقدي مسزب على هفتي مدك استراي سلزنبرا نساون نتزدلي قلو تقبرو لمو ازب على هفتقن از مساز حلفو قزي اقول كوينو سلزي تسمعو توساق قزي مسو نخ تحلفي نقرا نساقن زقدسا ناي ودا محكم جنزب تراي سلزنبرا تاب يومو نتن ودا محكم زخون جنزب بشان تحيزات وز ازب على هفتون بزي قبراي تحقوسن كتوتسن كولا داس بزي بلات أمامتا كتمتان كله نرئي أزبع على هفتي زي فلتو نقرن تلو نودا محكميلا مسو كم زدك أساتيو نسو جنبنس أروز حسبو كم تن حدا والد زقبرو اندا زرت مسرو خبات مسابات من اندا دك أسات بازي سراحون تم حداري مسيلو انتاي عينت سقاين مكران شقرن كم تحلف زلا ولا حد زفلتو نقر يلن سارا نزي جنزب نولا داد أمبر كوينوا نبسا شيطا سلزم ساعتو حقوستاي نبرتن نزو وسانا قدم موسانا جنزب نمركاب زي فحارتون زي آتوتون قدقاد يلن نزي تفلاليا ناي حقز تكالاتون حاتيتاتهم كحقزوا يكالون نابس دراموت سبايا كيدا ولا كوانت لمنتم نساتهم جن 5 سنتيم ولا كواخبوا فقادنياتات هينبرون مخنياتون نزا حدار ايدقفون يوم نيروم سارا مسودهم كتمرعون كولا كابنا يسدرو فقاد واتسايو نيرو بز مخنياتون سدرا موت سبايا كم سبيت ودهم جيروم يقبلوا اينبرون سباي سارا مالتون نعوم ودهم بحدقا مكينا كموتن كله نسارا يوم تحتاتي تسقبروا نتن اشتو ولد ولادمون كم ولادم يتقبلون نزو كل فاتيناون مخوان مسابيا اب موداتو نابت تسرحلو تكال تخيدمو نابت حالاف غريبا كابدو موزا تقرص زخون كل $100 لقحن قهبات عطو زين حالافنا يزتكال جن نسخكو جنا نابز تكالنا قبط قصري حدو ورحي ملأخ زلغي لقحن قتعتون ابتكالنا زتو سنة وارح كتقلقل لك يبلا سارا بزتكال نفعت سراحتين ولا كوانت نبرت جنك أبزنا يتكالا سرارحا نزز حاتتتو جنزب كهبوا يكلون يوم اتحلا في أون كان حجي سرح كاب مغصاركي أب حدا ورحقي كندزز أكل لغحز حتتكي قرب تسأني حكس نزتكال أني كما حدرو مبالكي هاي ترفني دابلا اندا توازي كلا قص ألا يجمر سارا بزناي حلافئة لاقص ولا كوانت حرقت إزحاتي تاتو زلا سلدي نمنتاي علامة خطك أملو كم زدليت كتنقرونا يتخيلنيا نزي مخنياتون محازقا نابزتكال نخد كتسار كتمسان كولا ولاد كم زلوا كتزارب كم زي بلا آتنكي غاتا أنيرا اتناي زتكال حلافي زين نسرح تنياتات كقصرن كولو زتمرعون ساب حدارن انتخينم أبزتكال فتسيومي قصرو مني نيرو ناي زينا تحساسبا فلي زبلايو مرحت سدران ساب حدارن نابزتكال انتقصيرنا أبغزا حالافنتن سراحن كبزعم سلازخل أب سرحما توكيرم صبوغ جيرم كسرحو أي كيلون يوم يلو سلاز حسبي نيرو ساراون أبزتكال كتكوتسارن كولا ولاد كم زي بلا نخت حسو زتاقددت باز مخنياتي نيرو حجون انتقونا سارا سراحان زي مسأن ناتحك غتنقرو أي تخيلنيا حجقن سارا نقرات أزيوم تسفى مقرستي اندخون يوم زمتسوا زلو أبزي جزي زيون زين نسارا حدا حساب زغربلا نحنت مشت
مساي انتدأ حديركي اتزدلقيو جنزب كله كهبكي ايبلا سارة نززربا مسامعت نزاين زليلا كتحانقوي مسألاتن بحرك أنا ندانا درتون أبتو أوفيسو قديفاتو ووزيا تخيد زاين نسارة مساي حدري لزحتتا ناي بحق مسو كتحدري لزي كونس كفتناي لإنيرو زاين نسارة كابزر أيلا معالتيو بوقمنا أن بملكعن أفقرا زودغا جنكا نززلو وشت أو سمعيتو كجلس ألا يدلنيو مخنياتون زاين بقلعو بزعبا صبغاتا والد زتناقرا أبوشتو سور زسدد سلئيت نخا حدر جيروئيو أز تاريخ زجمرون بقلعون كلا أبو تحابيو أبلع لديو صبغتو وشما دريبو يزمو كم زنبرا عدا زاين تبصحو بزم قنياتون نزاين وداخت عبيون كل جزي صبغاتا والد فسيمو نخاي أمن دقاقي ما تمخرو سلزنبرتيو نسارة بحنساب نحدر مسبلا سلز أبيتون زاين تحقسي زلو مقنياتون سارة نبسا تقبرن كورعتن قوم نقرن ياقوالن يايلو نخا حسب يقبرو ساراون بزاين حريقة ناب تحت وريدا ابتنايت تكالا دراش كوفيلان كلا تليفونا تسوى عمو تليفونا مستقبلتاون ات دكتور دويلو زحزن زيناي نقرا صباح متيخي نودق نبات بحت حكمنا زخون ملؤ جنزب انت دا زي كفيلكي نازنا يحكمنا عدل نقالوت كنهبو اينا يبلا ناي ودا ناي هيوت قداي ابزت تحساس بدرجة ايبتي حزلو نسارا ودا كلو نقرا اينيرو نودا نمدحن نزع عالم مكتسال ادلاين تزخون نيرو دحراي مبالتني نيرا ناي ودا هيوت نمدحنون بات زاين زقرب لحساب تسمامعها نحنت ليتي مس زاين نخت حدر توسن بدحر زون آقا مشيت مسكونا سارات سأليم كدان تخدينا نايت زموت سبعيا سألي مسرعيت نتا سألي قلبي تاقميت أتا نابتناي كوزرابوت أتغيد زاين ون أبتوت يلك تباس أنحو نسارا مسرعيا بملك عفزيزو يترف بزح قزي كيبا خنون قدتا نابتناي هوتيل كفلي حزوا يمرح أزام شتون أبا أمرهم تقريزا نقاليهم بحماق نقاليهم دما بزبوق تزتا خوينا تحلف سارا نتصبحيتو مس زاين دكيسا بجي رقبتو جنزب ناي ودا ناي حكمنا وزعي ملو كفيلات ود سارا بزنقرزي سمعيتا سلج تقودا ناب محازة أخيدا كتبكين كلان محازة أون حقيفا كتتسنان عن كلان رئي بتحاد وقن كأ زين مسارا بزحلف وقزي حقو سيزلو كابتغن محجي قبل على والد زنبور ملخاقتا حج تغيرو بفقر سارا تسنفو نخيم بركخون عفرحي زلو نسارا وداون تحكيمو دحر تحكمناون مسارا اندا سحقون اندا تزاوتون نريهم سارا نودا اندا تخناخنتن نايسر حلافنتاون بزك آلا خلو اندا تواسئت ياتركب زاين كل جزي بناي سارا تدقاقامي ناب سرح دونجي خاممتا دس والا كويبلون تزينبرا اتوم سارا تقربهم ناي سرح بروجكتتات اتوم ناب تتكال زمتو سبهافتن نقادون يفتو وسل زنبروغن زاين بز مخنيات نتوم افتتكال زلو قالوت سرح تنياتات افاوزيو امسكينو ومزي فلت كنسو نسارا جن كمس جنان كن اداني زرقا كاب جزي ناب جزي عزيوم وسنت زخونو سرحت خمتون كلو اتا حلافنت نسارا كهبا يجمر بتوسخون ناب دبي نناي بيزنس سرحتك خيدن كلو مسو كم تغيدي نقرا عبز حجي نسارا سرحتي كزعقوا سلز جمرو ناتو حموم ودا اتحلو وموجزيت كوزيراتلو سرحت تاخد فتسم تجمر بزي مقنياتون عمونغو سارن عمونغو ودان زلو ركب اندات أبابي يمتس مس زاين بأير تسقيلهم ناب دبي بزخدو لغزي نزاقات متتاكيمو نسارا خك أراربان بزعب أكفل لتني فتنمو
ناي سارة علالجن بزعبا سراحن ترأي نيرو مسؤون سارة والسخابيلا بزعباتا زحلفوا حنت مشت فاتيمم كذكروان كالعلوان كم زي بلوم نزاين تنقرون كابتا أير مسور دون مس عماويلهم يرقبومو سارة أزيا نفعتن نعماويلاون بقمي كم تحزومن كم تحقسومن تفلت سب سلا زنابرات زاينون نزنقر زمسرأيه بناي سارة سراح أزي يقرم دحرة أخيباون كقاب زكيلي حتى سارة قن نقب جؤود كتقبرون حجون قن زاين تسفاقيق ورزا كم تقدم حج زيقبرون كال إمام مارس يغربلا حجون دقيمكي مساين تدا حديركي 300 دولار كهبك إيبلا هابز زيزيقن سارة تعقستا توديو بحرك أنندان الدرت كابتليفتو وطيا قديفاتو تخيد زاين زناي سارة ملسي زيت تتقبيو سلزنبرا أزي حرق قدم حجي نجنزب إلى مسوء حديرا سلزنبرت حج دما زنقرزي حتو فتيرلو دنقر قريبلو سارة ونسان تسكيما كتوتس انكولا زاين يري أمو دو كبلا يفتن نجيقون يغريتا يا حتى سارة قنك خيري لامس أبيتو أبز حج ساعات ناي أير بررا يلن كاب حجنن يوم دقيمة كامز عينت حتو حتى كني يغريتا يبلا نسبحيتون ببلين تسقيلهم نابعدو من دا تملسون كلو زاين حتى نمن تايدا اتما جمرتا نسل ديلكي مساي حدير كنيركي حج خاملي سمس حتوتكوغي انتاي كوينكي اخزا ابخني إلي حتى ساراقن ولا حد ختملسو لي كالتن سقطا يا مريزا اتا اير مس عرفتون سارا قطتا ناب تحكمنا ناب ودا تغيد ودا دحن كساب زخونه سارا نجم نقرات تزاويراتو من كيلاتو من كتحلف توسن زاين كابت حدا بزعبا سارا كام حساب كقوارز اي كالن ابلع لوالد زلو امنيتا تحت ولا كوان تخونه حجقن زاين بزعبا زاقوال كفلت زلو دليت اندا وسخن اندا زايدن يمتأ نسارا زلو فقري نسو خي تردؤو كم بارع حوي ابل بوخك اتاتالي جمر بدحر زون زاين ناتوم ناي سراح مشارختن نساران بزعبا سراح كنزاتيلو أخيبا يسوعم أبز قزي زون سارا ناي سرح قداي سلزنبرا كاب مقبال وسعي كال إمام مارس إنبران أفت بروغرامون سارا كوفيلان كولا تليفونا تسوعمو تسيئة تليفونا مستقبلتا أتانا يودا حلاوي أتا مغزيتانيرا نسارا سبعيا كاب زموت كل قزي نودا مشت كتدقسون كلا حادة تاريخ كاب مسحف اندام ببت مسنقرتو يو زدك اسنيرو ساراون مسودا بتليفون عليلا مسودات يفت وكأي دحن حدر الليلة نتا تليفون تعزوا تليفون كتعلل كلا قن زاين بدحر التحابيو كسامع يسانيحو أبزق زيزقن زاين ناتج سامع نقر بنس أري ترديو يفت وكأي غتبل سلز سامعا نسوز مسلو أفكار زلوان مس أفكاري أن تعلل زل أي مسيلو نيرو زاين ون بزن قرزي أزي حرق نافت أخيبا مستمل سون اتن ساراهي بوازن برا ناي كل التوارح سرح أبسلست سمون وديقي كتركبني ازدلي بلا سارا بزقزي ناي زاين ناي بهار من اللوات ولا كوانت تردأ قريبا تحت العقمقن أين بران مخنياتون كامان من العلي قدميات تهبو نناي ودا نايت عنا قدائي نيرو نسارا تيما تبهل مسارح تمحزالتا نت بروجكتون ابتز تبهلو ساعة قزين نببزاح لعلن تحتنين زبلا زلوا معالتن دا دفئة بزخد قصرون دقا من دابر تعني متسمو ساراون قرب كتعرفي لا فقد تحتت زاين حجون قن نسارا يتردأن سارا بزترفت اللهم معالتتات بزعبا كام حسابها يقوارتن اتجنكتون حسابنون كابوش تحاليفو أبقزو كنبب سلز جمرا عديون عركن زخوانا قداي كام زقات أمو ترديهم قربن تترقاقا نابت زدالوو نايسا ناي قبر مدلاو
نسون مسأتهم تحويسو زكالو نخجبر يعدمو نسون نتا حسابهم بحقوس يقبلون اتزخدو بوتاون بحمام كانسر تتقيعم عشالات قلاوع نابز حكملو هوسبيتالي نيرو زاينن اتم كالوت سب هفتن نزوم قلاوع محكم زخون 10 مليون بحجز ملكوع كم زبركتو قاليات ولم ابتمدلاون ازنا اذا هوسبيتال دايركتر مسغانو مسقربه بزعبا زو هوسبيتال قديموم زنبره قداي كعللوم يجمر قدم زتوسن قنا ناي حدا تحكمينا ولدو ገንዘብ ክኸፍሉሉ ስለዘይከኣሉ ብምኽንያት ሰነት ገንዘብውን ካብዚ ሆስፒታል ንቑርብ ክወፅ ኢሉ ከም ዝነበረን ዳሓር ግን ኣዲኡ ካብዝን ካብተን ኢላ $250,000 ደልያ ሒዛ መፅያ ከተርፍ ከም ዝኸኣለ ይነግሮም። ዛይን እውን ነዚ ምስ ሰምዐ $250,000 ንሳራ ሂብዋ ስለ ዝነበረ ንሳ ጥራይ ከይትኸውን ኢሉ እንዳሓሰበን እንዳተጠራጠረን እንከሎ ኣብ መንጎቶም ዝፃወቱ ቆልዑ ኣብ ማእኸል ከፍ ኢላ ንሳራ ይሪኣ እሞ ምስ ተጠወየት እውን ከምቲ ዝፈርሖ ሳራ ኮይና ትጸንሕ። ዛይን እውን ኣብዚ ግዜ ሳራ ምስኡ ዝደቀሰት ንወዳ መሐከም ኢላ ከም ዝኾነት ይርዳእ። ሳራ እውን ንዛይን ምስ ረኣየቶ ሚስጥረይ ተጋሊጽ ኢላ ተሰናቢዳ ገዲፋቶም ትወፅእ። ምኽንያቱ እውን ቆልዓ ከም ዘለዋን ተተፈሊጡ ካብቲ ስራሕ ክትባረር እያ። ሳራ ናብቲ ደገ ምስ ወፅት ኣብቲ ደገ ኣብቲ መንበር ኮፍ ኢላ ተዳኺማ ሓዚናን ተስፋ ቆሪፃን ከፍ ኢላ ክትበክን ኮላ ዛይን ናብቲ ደገ ወፂኡ ይሪኣ እሞ ከይዱ ኸፀናንዓን ኣብ ጎና ክኸውን ዋላ እኳ እንተደለየ ግን ከኣ እቶም ቅድሚ ሕጂ ዝገበራን ዝዛረባ ዝነበረን ነገራት ናብ ርእሱን ናብ ሓሳቡን እንዳተመላለሱ ብግብሩን ብስሩሑን ሓፊሩ ኣብ ቅድሚኣ ጠጠው ዝብለሉ ዓቕሚ እውን ሲኢኑ ተመሊሱ ይኸይድ። ኣብዛ ምሸት እዚኣ ዛይን ድቃስ ክወስዶ ኣይከኣለን። ኩላ ሓሳባቱ ምስ ሳራ እዩ ነይሩ። ዛይን ከይደቀሰ ሓዲሩ ኣብ መወዳእትኡ ግን ነቲ ሓቂ ክጋፈጦ ወሲኑ ብለይቱ ብንጉኡ ተሲኡ ብመኪንኡ ገይሩ ናብ ናይ ሳራ ገዛ ይኸይድ። ናብ ገዛኣ ምስ በፅሐ እውን ንሳራ ይረኽባ እሞ ሳራ ግን ብሰንኪ ዛይን ልባ ተሰይሩ ክሪኤካ ኣይደልን ኢላ ኣብ ገጹ ነቲ ማዕጾ ክትዓጽኦ ምስ በለት ዛይን ከኣ ነቲ ማዕጾ ደፊኡ ይሕዞ እሞ በጃኺ ይቐሬታ ግበርለይ ካብ ፈለማ ብዛዕባ እዚ ጉዳይ ንምንታይ ዘይረዳእኽኒ ነርኪ ይብላ። እዚ ኩሉ ዝገበርክዮ ንውላድኪ ምዃኑ እንተዝፈልጥ ነይረ ከምዘይምገበርኩን ነይረ እንዳበለ ይቕሬታ ንኽትገብረሉ ይምሕፀና። ሳራ ግን ይቕሬታ ክትገብረሉ ኣይከኣለትን ነይራ። ሳራ ድሕሪ ሞት ወለዳን ድሕሪ ሞት ሰብኣያን ናይ ብሕታውነት ህይወት ክትሕልፍ ተገዲዳ እያ። ነዚ ኩሉ ክትሓልፍ እንኮላ እውን ተስፋ ከይትቆርፅ ዝገብራ እቲ ከም መፀናንዒ ዝተረፋ እንኮ ወዳ እዩ። ህይወት እውን ብዙሕ መከራን ሽግርን ኣርያታ እያ። ወዳ ናይ ካንሰር ሕሙም ከም ዝኾነ ምስ ተነግራ ምስቲ ዝነበራ ስእነት ገንዘብ ተደማሚሩ ንወዳ መሐከሚ ገንዘብ ክትብል ናብ ዘይትደልዮ ጉዳይ ዝኣተወት። ሕጂ ናይ ሳራ ድሌት ክሳብ መወዳእታ ምስ ዛይን ዘለዋ ርክብ ንሓዋሩ ምቁራፅ እዩ። ዛይን እውን ሕጂ ማዕረ ክንደይ መከራን ሽግርን ከም ዘሕለፈት እዚ ኩሉ ምስ ረኣየ ክርዳእ ክኢሉ እዩ። ብድሕሪ ዝዞም ዝተፈጥሩ ነገራት እውን ናይ ዛይን ባህርያት ንዛይን ዓርኩን ንመሳርሕቱን ክቀያየሮም ይጅምር። ሳራ ካብዚ ትካል ክትባረር ከም ዘለዋ ኣጥቢቑ ይውስን። ምኽንያቱ እውን ኣብዚ ናይዚ ትካል ሕጊ ውላድ ዘለዎምን ዝተመርዓውን ሰባት ክቑፀሩ ከም ዘይክእሉ ብሕጊ ሰፊሩሎ። እዚ ናይ ሳራ ጉዳይ እውን ኣብ ልዕሊ እዚ ሕጊ ወቐሴታ የምፅእ ኣሎ ይብሎ። ካህራማን ግን ንሳራ ወጊኑ ክትባረር የብላን ኢሉ ይከራኸሮ። ካህራማን ንሳራ ዝጣበቐላ ዘሎ ስለ ዘፍቅራ እዩ። ዛይን ብዛዕባ እዚ ጉዳይ ዋላ ሓደ ዝፈልጦ ነገር የለን። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፊልምና ሳራ ስራሕ ናብ ዝጀመረትላ ናይ መጀመርታ መዓልቲ እሞ ይወስደና። ሳራ ስራሕ ረፊድዋ እንዳተሻኾለት ናብቲ ትካል እንዳጉየት ክትኣቱ ክትብል ምስ ካህራማን ትጋጨው። ናብቲ ውሽጢ ምስ ኣተወት እውን ኣብዚ መደብ ክተቕረቦ ኢላ
ሒዛቶ ዝመጸት ፋይል ኣብ ፍላሻ ስለ ዝነበረ ነታ ፍላሻ ሲኢናታ ተሰናቢዳ እንዳ ኣለሸታን ኮላ ኣብዚ ግዜ ዝውን ካህራማን ናብቲ ውሽጢ ይመጽእ እሞ እታ ፍላሽ ክልቲኦም ክጋጨውን ከለዉ ኣብቲ መሬት ወዲቓታ ስለ ዝነበረት ኣምፂኡ ይህባ። ብናይ ሳራ ኣገላልጻን ኣቀራርባን እውን ካህራማን ይሰሓብ። ኣብቲ ናይ ሆስፒታል ናይ ሰናይ ተግባር ስራሕ እውን ሳራ ውላድ ከም ዘለዋን ናይ ካንሰር ተሓካሚ ከም ዝኾነን ይፈልጥ እሞ ነቲ ወዳ እውን ኣብቲ ሆስፒታል ይሪኦ። ብድሕሪ ዝውን ሳራ ንወዳ ካበይ እንዳምፅአት ከም ትሕክሞ ዋላ እኳ እንተዘይፈለጠ ሓገዘይ ኣብ ዘድልየኪ ኩሉ ኣብ ጎኒ ከለኹ ይብላ። በዚ ምኽንያት እውን ካህራማን ኣብ ቅድሚ ሳራ ሕያዋይን ቁኑዕን ሰብን ኮይኑ ንኽረአ ይገብሮ። ብዛዕባ እቲ ምስ ዓርቁ ዘሕለፈቶ ነገር ግን ደፊራ ክትነግሮ ይከኣለትን። ንጽባሒቱ እውን ሳራ ካብ ስራሕ ክትባረር ድያ ኣይትባረርን ንኽውሱን ይእከቡ። ኣብ ትካሎም ውላድ ዘለዋ ጓል ብምቑፃሮም ምስቲ ናይ ትካሎም ሕጊ ዝዋቃዒ ነይሩ። በዚ እውን ሓሳባቶም እንዳቕረቡ ከለዉ ዛይን ግን ዋላ ሓደ ሓሳብ ኣይሃበን። ስቕ ኢሉ ጥራይ ከዳምፆም ይጅምር። ኣብ መንጎ ዝውን እታ ጸሓፊት ናይ ሳራ ናይ ስራሕ መባረሪ ወረቐት ናብ ዛይን ኣምፂኣ ትህቦ። ዛይን እውን ነታ ወረቐት ምስ ኣንበባ ፍሽኽ ኢሉ ከም ዘይትባረርን ከም ዘይፍርመሉን ይነግሮም እሞ ንሳራ ረኺቡ ከዛረባ ኢሉ ይኸይድ። ሳራ ምስ መሓዛኣ ስለ ዝጸንሐት መሓዛኣ እውን ኣብኡ ደው ትብል እሞ ድሓር ግን ንበይኖም ክኾኑ ከም ዝደለየ ተረዲኣ ገዲፋቶም ትወፅእ። ብድሕሪ ዝውን ዛይን ቀስ ኢሉ ናብ ሳራ ይቐርብ እሞ ካብ ልቡ ይቕሬታ ይሓታ። ብሰንከይ ካብ ትፈትወዮ ስራሕ ኣይትውፂ እንዳበለ እውን ይምሕፀና። ሳራ ግን ካብ ሕጂ ንንየው ፈጺማ ናቱ ገጽ ክትርኢ ከም ዘይትደልን እቲ ዘሕለፈቶን እቲ ዝገበራን ኣብ ርእሳ ከም ዝመላለስን ፈጺማ ከም ዘይትርስዖን ትነግሮ። ገዲፋቶ እውን ትኸይድ። እቲ ተኽብሮን እቲ ጽቡቕ ሰብን ትብሎ። ካህራማን እውን ንኸይትወፅእ ዋላ እኳ እንተለመና ንካህራማን እውን ፈጺማ ክትሰምዖ ይከኣለትን። ብሰንኪ ዛይን እውን ብገዛእ ፈቓዳ ካብቲ ትፈትዎ ስርሓ ወፂኣ ትኸይድ። ዛይን ግን ሕጂ እውን ተስፋ ከይቆረፀ ኣብቲ ናቱ ትካል ስራሓ ንኽትቅፅል ፈተነታቶ የቋረፀን። ሳራ ስራሕ ካብ ዘቋረፀትሉ መዓልቲ ጀሚሩ ሳራ ኣብ ካልኦት ትካላት ኣመልኪታ ድያ ኣይመልከተትን ዝከታተላ ሓደ ሰራሕተኛ ይምድበላ። ናብ ሳራ ክንከይድ ኮለና ድማ ካብ ስራሕ ካብ ትወፅእ ንወዳ ምክንኻንን ስራሕ ምድላይን ተተሓሒዛቶ እያ ዘላ። ካብቶም ዘመልከተትሎም ትካላት እውን 3 ትካላት ናይ ስራሕ ቃለ መሕተት ከም ዘየድልያን ስቒላ ኣብ ትካሎም ክትቁፀር ከም እትኽእልን ብቴሌፎን ደው ኢሎም ይነግርዋ። ሳራ እውን ተሓጒሳ እንዳተገረመት ንመሓዛኣ ትነግራ ቃለ መሕተትን ፈተናን እውን ከም ዘየድልያ ስቒላ ናብቲ ስራሕ ክትኣቱ ከም እትኽእል ከም ዝነገርዋ እውን ትነግራ። መሓዛኣ ቲማ እውን እዚ ብምዃኑስ ኣይግረምኪ ትብላ። ምኽንያቱ እውን ዛይን ኣቐዲሙ እቶም ካልኦት ትካላት ንሳራ እንተደኣ ቆፂሮማ መትረፍትን ተዓወትን ክኾኑ ከም ዝኽእሉ ነጊርዎም ከም ዝነበረ ትነግራ። ዛይን እዚ ኩሉ ገይሩ ዋላ እኳ እንተሓገዛ ሳራ ግን ንዛይን ኣይኮነን ዶ ክተመስግኖ። ዛይን ብዝገበሮ ግብሪ ኣዝያ ተሓርቕ። ናይ ዛይን ውዕለታ ክህልዋ ስለ ዘይደለየት እውን ነቶም ክቕበልዋ ዝደወሉላ ትካላት እውን ከይተቐበለቶም ናብ ሓዲኦም እውን ከይከደት ካልኦት ስራሕ ዘእትይዋ ትካል ክደሊ ትጅምር። ዓርካ ቲማ እውን ንምንታይ ኢኺ ግን ማዕረ ክንዲዚ ንዛይን ትጸልእዮ ብምባል ተሓታ። ሳራ ግን ነታ ሓቂ ሓቢኣ ስለ ዘጽልኣነ ጥራዩ ኢላ ትምልሰላ። ሳራ ኩሉ ግዜ ክኸፍኣን ሓሳባት ክበዝሕዋን እንከለዉ ናብ ናይ ሰብኣያ መቓብር ትኸይድ እሞ ኣብቲ መቓብር ኮፍ ኢላ ብሂወት ከም ዘሎ ሰብ ተዕልሎን ተማኽሮን እያ። ኣብዚ ናይ መቓብር ቦታ ሳራ ከፍ ኢላ እንኮላ ናይቲ ዝሞተ ሰብኣያ ስድራ እውን ብተመሳሳሊ ግዜ ናብቲ ቦታ ይመፁ። ሳራ ቅድሚ ዝተወሰኑ መዓልታት ናብ ገዝኦም ከይዳ ንወዳ መሐከሚ ዝኸውን ገንዘብ ዋላ እኳ ሓቲታቶም እንተነበረት ኣደ ሰብኣያ ንኽሕግዝዋ ደልያ ዋላ እኳ እንተነበረት ንሰብኣያ እውን ዋላ እኳ እንተለመነቶ ንሱ ግን ፈጺሙ ከም ዘይከውን ተዛሪቡ እዩ ዝሰደዳ።
ኣደ ሰብኣያ ተሓይሽ ናብቲ ሆስፒታል ተሓቢኣ እንዳኸደት ንውልድ ውላዳ ተከናኾኖን ትሕብሕቦን እያ ዝነበረት። ሰብኣያ ከይፈለጠ ብሕቡእ ማለት እዩ። ምስ ሳራ እውን ጽቡቕ ዝበሃል ቅርርብ እዩ ዘለወን። ዳሓር ግን ኣቦ ሰብኣያ እውን ሰበይቱ ገጽ ክትከልኣቶ ምስ ጀመረት ናይ ብሕታውነት ስምዒት ክስምዖ ምስ ጀመረ ንሰበይቱ ወዱ ከም ዝበደላን ንበይና ንመከራን ሽግርን ከም ዝገደፋ ክርድኦ ይጅምር እሞ በዚ እውን ተጣዒሱ ምስ ሰበይቱ ወዱ ዘለዎ ርክብ ክዕርዮ ይውስን። ንሳራ እውን ይቕሬታ ይሓታ ነዚ ኩሉ ዘሕለፈቶ መከራን ሽግርን እዚ ይቕሬታ እዚ ብቐሊሉ ክመልሶ ዝኽእል ኣይነበረን። ወዳ እውን ድሕሪ ክንደይ ናይ ሕክምና ክትትል ካብቲ ሆስፒታል ክወፅእ እንከሎ ንሪኦ። ኣደ ሰብኣያ እውን ናብ ናይ ሳራ ገዛ ትመጽእ። ኣብዚ ግዜ እዚ ግን ንበይና ኣይኮነትን መጽያ ነይራ። ሰብኣያ እውን ንኻልኣይ ግዜ መጺኡ ከም ዝተጋገየ ተረዲኡ ይቕሬታ ንምግባር ዋላ እኳ እንተኸበዳ ሕጂ እውን መሊሱ ይቕሬታ ይሓታ። ይቕሬታ ንምግባር ዋላ እኳ እንተኸበዳ ሳራ ግን ንወዳ ክትብል ነቲ ኩሉ ገዲፋ ይቕሬታ ክትገብረሎም ነይርዋ። ይቕሬታ ገይራትሎም ኣቦ ሰብኣያ ምስ ከዱ እውን ኣብዛ ምሸት እዚኣ እውን ናብ ገዝኦም ምስ ተመለሱ ኣብ መሬት ዝተቐመጡ ናይ ውህብቶ ሻንጣታት ይሪኣ። እቲ ቦርሳ እውን ብሚልዮናት ዶላራት ዝቑጸሩ ገንዘብ ዝሓዘ እዩ ነይሩ። እዚ ገንዘብ ኣቦ ሰብኣያ ንምሕከም ወዳ ኢሎም ዘቐመጥዎ ገንዘብ እዩ ነይሩ። ወዳ ቀዲሙ ንሳ ብዘምጾቶ ገንዘብ ተሓኪሙ ምስ ጸንሖም ብግብሮም ሓፊሮም ነቲ ገንዘብ ኣቐሚጦም እዮም ነይሮም። ነዚ ገንዘብ እውን ንሳራ ክህብዋ ክሳብ ሕጂ ድፍረት ኣይረኸቡን። ሕጂ ግን ከም ካሕሳን ንወዳ መዕበይን ንክኸውን እዮም ዝሃብዋ። ሳራ ግን ሕጂ እውን እቲ ቀደም ዝገበርዋ ክትርስዖ ኣይከኣለትን። እቲ ፈለማ ክሕግዙን እንዳኽኣሉ ሕጂ ነዚ ኩሉ ሽግርን መከራን ምስ ሰገርክዎ እንታይ ግበር እዮም ዝብሉ ንዘለዉ ብሓደ ግዜ እኮ ይቕሬታ ምግባር ከቢድ እዩ ትብላ። ነዚ ገንዘብከ ክመልሶ ዶ ዋላስ ክወስዶ እንዳበለት ሞንጓ ሞንጎ ትኸውን። ኣብቲ ሓደ ኸኣዛይን ሳራ ስራሕ ካብ እትገድፎ ሕማቕ ግዜ እዩ ዘሕልፍ ዘሎ። ብዛዕባ ሳራ ኮፍ ኢሉ እንዳሓሰበ እንከሎ እውን ምስ ሳራ ክራኸቦ ዝኽእል ዘሕጉስ ዜና ይሰምዕ። ኣብ ትካሎም እንኮላ ሳራ ተመርሖ ዝነበረት ሓደ ፕሮጀክት ብዓለም ለኸ ብስነ ህንፃ ደረጃ ቀዳማይ ወፂኡ ሽልማት ከም ዝረኸበን እዚ እውን ንትካሎም ሓደ ደረጃ ንላዕሊ ክብክብል ከም ዝገብሮ ንሳራ ደው ኢሉ የረድኣ እሞ ኣጋ ምሸት ይቖፅራ። ናይ መወዳእታን ካልአይቲ ክፋልን ኣብ ቀጻሊ ሒዝናልኩም ክንቀርብ ኢና። ነዛ ቻናልና ሓደሽቲ እንተኾንኩም ሳብስክራይብ ነዛ ቪድዮ ድማ ላይክ እንዳገበርኩማ ኣብ ዝቕጽል ብኻልኣይ ክፋል ክሳብ ንራኸብ ሰሰናዩ።